هلو هلو، النهاردة أقول لكم حكاية البوسي آر أو الآر المتسلط. معاكم مس رحمة شعبان ودي قناة إيزي إنجليزي. I'm bossy R. I control the vowel and change its sound. يعني أنا بتحكم في الحرف المتحرك وبغير صوته. For example, short vowel A makes the sound A, but when there is R after the A, it makes the sound R. يعني بدل ما كان الشورت فاول A بيعمل صوت A هيبقى صوته R. تعالوا نشوف كلمات. cat cat cat، ولكن لما نضيف الR بعد ال A هيبقى صوتها R. cart cart cart، يبقى صوت cat اتحول لكارت. cat cart. ملاحظين تغيير صوت شورت فاول A؟ يبقى حرف ال R غير صوت short vowel A. تعالوا نقرأ كلمات تاني فيها AR. AR makes the sound R. arm arm. R car car. R star star. R farm farm. ودلوقتي تعالوا نشوف ازاي البوسي R بيتحكم في صوت short vowel A. Short vowel E makes the sound eh, eh, eh. But when there is R after the E, it makes the sound eh, يعني صوت short vowel E eh. ولكن حرف ال R لما بيجي يقف جنب ال E بيبقى الاتنين صوتهم يعني صوت ال E بيتغير من ل تعالوا نشوف كلمات. eh فن فن، ولكن لما نضيف R جنب ال E هتبقى fern fern فن fern فن fern. ملاحظين تغيير الصوت؟ تعالوا نشوف كلمات أكتر فيها ER water water father father clerk clerk verb verb. ودلوقتي تعالوا نشوف البوسي R ازاي بتتحكم في صوت short vowel I. Short vowel I makes the sound I, but when there is R after the I, it makes the sound I, I. شفتوا ازاي الصوت بيتغير؟ تعالوا نشوف أمثلة. chip chip. لما نجيب R بعد ال I هتبقى chirp chip chirp. تعالوا نشوف كلمات أكتر. third third third. t-shirt t-shirt. bird bird dirt dirt. ودلوقتي تعالوا نشوف البوسي R ازاي بتغير صوت short vowel O. Short vowel O makes the sound O. But when there is R after the O, it makes the sound or. or يعني حرف ال O لما بيكون short vowel بيعمل صوت ولما بيجي ال R بعده بيبقى صوته or. تعالوا نشوف كلمات. pot pot. لما نضيف R بعد ال O هيبقى صوتها or. port port pot port pot port. تعالوا نشوف كلمات أكتر فيها or or. horse horse corn corn fork fork. ودلوقتي تعالوا نشوف ازاي ال R بتتحكم في صوت short vowel U. Short vowel U make the sound but when there is R after the U, it make the sound يعني حرف ال R بيغير صوت ال U من ل تعالوا نشوف كلمات. bun bun، ولكن لما نضيف R بعد ال U هيبقى صوتها burn burn
تعالوا نشوف كلمات أكتر. curl curl hurt hurt nurse nurse. ودلوقتي تعالوا نراجع على كل أصوات البوسي R. ER IR UR التلاتة ER R. أما OR OR. وبكده تكون خلصت حلقة النهاردة. Thanks for watching. ما تنسوش تعملوا لايك وشير وفولو لبيج ايزي انجليزي على فيسبوك وتيك توك ويوتيوب. باي باي.